عليكم فيبرز، ميت جرانا صاري فريت الألوسيم. معايا توادا محمد سيرا انتو صار ديزي من اليوتيوب شانل عمداني بلاغ. اجدا بلاغ كرنيا شروع، اجدا بلاغ ايه كي اصا جي زمین اپنی دے حال مرد پیسے اصا جل دے پیسے ہون اتھائیں گر تو اکو ٹریکٹر دکھے سوں تو اکو دکھے سوں کہ کی میں لگ دا پہ حال ہون جل دے پہ آتا اکو دکھے نیا ویورز تو سایڈے دے پہ ٹریکٹر دیکھو آج ساڑے حال لگ دے پہن یہ تلے ہے کھال لگ چکے ویورز او گاڑی ودیے وے دو جا حال لگ دا وے ویورز دے ریڈی کو دو جا حال مرنی ودیے گاڑی او گئی ودیے وے ویورز یہ صرف ہون گھا دی زمین بچ کے باقی ساری رہی تھی اور دیکھو پرو سارا سبزہ تھی نا پہ گھا ساری گندم جمدی پہ اور دیکھو ہر طرف ہونا ہریالی ہریالی اسی سردیاں بھی آ گئے دیکھو دھند وغیرہ چھا گئی ساری یہ ٹریکٹر اندھا پہ والا نہیں تھا اے ویورز اندھا ہوگا ٹریکٹر ریڈی ہے